حضرت نے فرمايا مائي عبدالقادر به سڏيندي هن، جيلاني به اکيندي هن، مشڪل جڳو پيش پوي حق لا مريندي هن، خير کان سڏيندي هن. حضرت نے فرمايا مائي عبدالقادر به سڏيندي هن، جيلاني به اکيندي هن، مشڪل جڳو پيش پوي حق لا مريندي هن، خير کان سڏيندي هن. او غوث قطب تي قدم، مين هان هر دا صنم، جهڙا هوئي توڙي غم، ڪران هڪ پل وچ آسان، انهان پيران هٿون رب ملدئي، سٽ ساري وهم گمان، انهان پيران هٿون رب ملدئي. ٻڍڙي آکيا ٻچڙا سڻيا هم پير هئين، اپڻا دستگير هئين. ڏاڍا چئو دم دستگير، ڏاڍا ڏاڍا چئو دم دستگير، ڏاڍا چئو دم دستگير. ٻڍڙي آکيا ٻچڙا سڻيا هم پير هئين، اپڻا دستگير هئين. 12 سال ميڙا موٽا روتي رت نير هئين، مئين انڌيري فقير هئين. ٻڍڙي آکيا ٻچڙا سڻيا هم پير هئين، اپڻا دستگير هئين. 12 سال ميڙا موٽا روتي رت نير هئين، مئين انڌيري فقير هئين. او هووي ڇا دلربا وڃان ساٿ لڙها، دشمن احسن ڪيا. هووي ڇا دلربا وڃان ساٿ لڙها، دشمن احسن ڪيا. ڪيا ڪيتا هي پير پيران، انهان پيران هٿون رب ملدئي. الله الله ڪرني سي الله نهين ملتا، الله الله ڪرني سي الله نهين ملتا، يه الله والي هين جو الله سي ملا ديتي هين، وقلبهم باسط ذراعيه بالوسيط. دوستو ڪتو ولين جي ڪڍ لڳو، الله ڪتي کي جنتي بڻائي ڇڏيو. توهان اسان پيرن جي پير دلبر دستگير جي ڪڍ، توهان اسان درگاهه عاليه راڻيپور شريف جي ڪڍ، توهان اسان روضي ڌڻي رهبر پير پاڳاري جي ڪڍ، توهان اسان حضرت سائين محمد قاسم مشورين واري سائين جي ڪڍ، توهان اسان قمبر واري منهنجي مرشد سهڻي سردار جي ڪڍ. الحمدلله هي اهل سنت والجماعت مرشدن واري جماعت آ. الله رب العالمين جي دربار ۾ التجا آهي ته الله هن درگاهه کي مديني واري سائين جي فيض سان ۽ پيرن جي پير دلبر دستگير جي فيض سان شاد و آباد فرما. آئون دعا پنڻ آيو آهيان، مولوي بڻجي نه آيو آهيان، دعا پنڻ آيو آهيان، ڇو جو امامت ان ڪي گهر ڪي هي، عدالت ان ڪي گهر ڪي هي، سخاوت ان ڪي گهر ڪي هي، گنهگارو نه گهٻرائو، اري برون ڪو بخشوا لينا، يه عادت ان ڪي گهر ڪي هي. آخر ۾ مان حضرت قبله سخي سيد سائين محمد آصف علي شاهه بادشاهه جي خدمت ۾ عرض ڪندس، جڏهن آخر ۾ اوهان دعا گهرو، اسان جي محبوب مرشد قمبر واري سائين جي لئي دعا گهرو ته الله قمبر واري سائين کي خضري حياتي عطا فرمائي. ابا سيدن جو اسان جي مٿان ٿورو آ، سيدن جو اسان جي مٿان احسان آ. سائين جن کي اهو منهنجو عرض آ. آخر ۾ ساري جماعت جي لئي، هر درگاهه جي لئي، هر بزرگ جي لئي دعا گهري ۽ منهنجي مرشد قمبر واري سهڻي سيد جي لئي به دعا گهري ته الله اسان جي مرشد کي ڪامل شفا خضري حياتي عطا فرمائي. وما علينا الا البلاغ المبين. هن ڀلاري محفل ۾ يوسف عليه السلام جي خريدارين ۾ جيڪا ٻڍڙي سٽ جو ڍيرو کڻي آئي يوسف عليه السلام کي خريد ڪرڻ جي لاء، پنهنجو نالو لسٽ ۾ لکائڻ جي لاء، اسان به پنهنجو نالو لسٽ ۾ لکايون. ٻه مصرع غوث پاڪ جي شان ۾ سڀئي سڪ ۽ محبت سان صلاح شريف پڙهو. صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. ميران شاهه مدد ٿي دانهن سڻي دادي. ميران شاهه مدد ٿي دانهن سڻي دادي. آئين عبداللطيف جو حسني پير هادي. بادشاهه بغدادي ڪر ڪا ماڙ مريدن تي. اسان سنن جا سڀ پير ڀلا دستگير جو در سبحان الله دستگير جو در سبحان الله. سو طعام دنيا ۾ کائين پر يارهين جو نگر سبحان الله يارهين جو نگر سبحان الله. اسان سنن جا سڀ پير ڀلا دستگير جو در سبحان الله دستگير جو در سبحان الله. آء حسني حسيني آل علي ٿي امڙ جي پيٽان آيو ولي. آء حسني حسيني آل علي ٿي امڙ جي پيٽان آيو ولي. آء تنهنجي منهنجي مرشد جو آء سارو ئي گهر سبحان الله آء سارو ئي گهر سبحان الله. اسان سنن جا سڀ پير ڀلا دستگير جو در سبحان الله دستگير جو در سبحان الله. جنهن جي در جي ولي به نه هوڪي جن سچل ۽ قلندر قادرين. جنهن جي در جي ولي به نه هوڪي جن سچل ۽ قلندر قادرين. سر ڌناٿريء ۾ ڀٽائيء ادا ڪيو آهي ذڪر سبحان الله ڪيو آهي ذڪر سبحان الله. اسان سنن جا سڀ پير ڀلا دستگير جو در سبحان الله دستگير جو در سبحان الله. ڪل پيرن جو آ پير مليو نثار اڪبر دستگير مليو. ڪل پيرن جو آ پير مليو نثار اڪبر دستگير مليو. ادا اهڙو مرشد آهي مليو چئو رب جو شڪر سبحان الله چئو رب جو شڪر سبحان الله. اسان سنن جا سڀ پير ڀلا دستگير جو در سبحان الله دستگير جو در سبحان الله. سو طعام دنيا ۾ کائين پر يارهين جو ننگر سبحان الله يارهين جو ننگر سبحان الله. اسان سنن جا سڀ پير ڀلا دستگير جو در سبحان الله دستگير جو در سبحان الله. دوستو هيء محل به تمام اسان وٽ پهاڪو مشهور آ پيرن جي محل. هي پيرن جي محل آهي، پنڻ جي محل آهي، گهرڻ جي محل آ، الله کان گهر. هي محل هي مقبوليت جي دعا جي مقبوليت جو ٽائيم آ. الدعاء مخ العبادت. سڄي رات محنت ڪئي اٿئو، هاڻي دعا جيڪا آهي عبادت جو مغز آ. جيڪڏهن ڪو به بادامي جو مٿيون جيڪو ڦلڪو آهي اهو ڪوئي به نه کائيندو، اهو بيڪار آ. اندر جيڪو ٻج آ اهو ڪم وارو آ. هاڻي اها دعا جيڪا آهي اهو ٻج آ. مٺا دعا گهرو الله کان پنو سائين جن پنهنجي رڪت انگيز انشاء الله تعالي دعا فرمائيندا. بس هڪ ٻه نعت خوان آهن، ٻه ٻه مصرع پڙهندا. ان کان بعد ۾ سائين جن توهان اسان جي لاء هٿڙا کڻندا انشاء الله تعالي توهان اسان جا جهول ڀرجي ويندا رحمتن سان. مان هاڻي صداقت جي خدمت ۾ گذارش ڪندس ته هو اچي نعت ٻه مصرع پڙهندا. سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله. سڀئي عشق ۽ محبت سان دل جي حضور سان آقا نامدار صلي الله عليه وسلم تي مون سان گڏجي ڪري درود جو نذرانو پيش ڪرايو. صلي الله عليه يا رسول الله وسلم عليك يا. جي طرفان توهان سڀني دوستن کي السلام عليڪم ۽ ٻه مصرع دعا جا ٻڌائينداسين. ان ۾ ڪشادي آهي ڌرتي جي دستگير جي دامن ورتي ان ۾ ڪشادي آهي ڌرتي جي دستگير جي دامن ورتي ان ۾ ڪشادي آهي ڌرتي جي دستگير جي دامن ورتي دامن ورتي دامن ورتي دامن ورتي هن لاء ڪشادي آهي ڌرتي جي دستگير جي دامن جنهن جنهن دلبر دستگير جي دامن ورتي آ پويان وارا آڏو وارا هٿ مٿي ڪري جهومائن. ٽي مصرع ٻڌائيندم عشق جا. هن لاء ڪشادي آهي ڌرتي جي دستگير جي دامن ورتي هن لاء ڪشادي آهي ڌرتي جي دستگير جي دامن ورتي دامن ورتي دامن ورتي دامن ورتي هن لاء ڪشادي آهي ڌرتي جي دستگير جي دامن ورتي هن لاء ڪشادي آهي ڌرتي جي دستگير جي دامن ورتي. قبر حشر وئي قيامت تائين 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 قبر حشر وئي قيامت تائين. سبحان الله قبر حشر ۽ قيامت تائين. ڏسندو نه ڪڏهن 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 غم ۽ ڳڻتي جنهن دستگير جي دامن ورتي. ڏسندو نه ڪڏهن غم ۽ ڳڻتي جنهن دستگير جي دامن ورتي. دامن ورتي دامن ورتي دامن ورتي هن لاء ڪشادي آهي ڌرتي جنهن دستگير جي دامن ورتي هن لاء ڪشادي آهي ڌرتي جنهن دستگير جي دامن ورتي. سمنڊ دريا جي شعلن ۾، اي سمنڊ دريا جي شعلن ۾، سمنڊ دريا جي شعلن ۾، اي سمنڊ دريا جي شعلن ۾، ڪڏهن نه ٻڏندي، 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 وتندي ترندي جنهن دستگير جي دامن ورتي، ڪڏهن نه ٻڏندي، وتندي ترندي جنهن دستگير جي دامن ورتي، دامن ورتي، دامن ورتي، دامن ورتي، هن لاء ڪشادي آهي ڌرتي جنهن دستگير جي دامن ورتي. پير پيراج مريدن جيل، پير پيراج مريدن جيل، پير پيراج مريدن جيل، پير پيراج مريدن جيل، پير پيراج مريدن جيل. ڪڏهن نه ٿيندي، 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 لحد ۾ سختي جنهن دستگير جي دامن ڪڏهن نه ٿيندي، لحد ۾ سختي جنهن دستگير جي دامن ورتي. منهنجي مندائين جي ڪل پريان پيئي، منهنجي مندائين جي ڪل پريان پيئي، ڪڏهن نه ڪو ساٿي آ ڏوراپو ڏيئي، ساجن سڀوئي ڀچم ڍول ڍلائين. مان هاڻي رضوان علي جي خدمت ۾ گذارش ڪندس ٻه مصرع نعت جا پيش ڪندا. صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. پيرن ۾. مان ملير چوان ان کي جنهن ۾ رهي بادشاهه پير. هاڻي دادلا دستگير ڪج ڪا ڀاڙ مريدن تي. سبحان الله. الله دل ڏئي مون ڇڏي دستگير کي الله دل ڏئي مون ڇڏي دستگير کي دستگير کي وو الله سهڻي ياريء واري پير کي دستگير کي وو الله سهڻي ياريء واري پير کي الله دل ڏئي مون ڇڏي دستگير کي الله دل ڏئي مون ڇڏي دستگير کي دستگير کي وو الله سهڻي ياريء واري پير کي دستگير کي وو الله سهڻي ياريء واري پير کي. ڪل پيرن کان اتم ۽ اعليٰ لقب آ جنهن جو بيحد بالا. ڪل پيرن کان اتم ۽ اعليٰ لقب آ جنهن جو بيحد بالا. گج ڏئي ڇڏيندو مون فقير کي الله گج ڏئي ڇڏيندو مون فقير کي مون فقير کي وو الله سڻي ياريء واري پير کي الله دل ڏئي مون ڇڏي دستگير کي الله دل ڏئي مون ڇڏي دستگير کي دستگير کي وو الله سڻي ياريء واري پير کي دستگير کي وو الله سڻي ياريء واري پير کي. نه ڪر ڍول ڍلو ناتو مون نماڻيء سين. نه ڪر ڍول ڍلو ناتو مون نماڻيء سين. ڪونهي هن ڪميڻيء جو بغير ڪو ٻلو. تنهنجو نانء نلو آئون رکيو ويٺي آهيان. هاڻي جنهن جي تعريف وري انهن جا ٻچڙا تعريف ڪن ٻه مصرع حضرت ور صاحب قبلا پير سيد سجاد حسين شاهه بادشاهه جي خدمت ۾ گذارش آهي ٻه مصرع. سبحان الله سڻي ٿورو آواز دستگير بادشاهه جي پير خدمت شاهه مان پيش ڪنديان ته اسان گيلاني سنڌ کي اهو چونداسين ته ڪڍ نفرت پنهنجي دل مان بند وٺ هن محفل مان اچ گيلاني در پوء دل سان جو ڀيڄ دستگير آيو آهي مولا جو مولا جا ڀيڄ دستگير جلدي مديني جا ڪڍ نفرت پنهنجي دل مان وڍ وٺ هن محفل مان ڪڍ نفرت پنهنجي دل مان وڍ وٺ هن محفل مان نعرا حيدري اچ جيلاني جي در تي اچ جيلاني جي در تي اچ جيلاني جي در تي اچ جيلاني جي در تي. ڪڍ نفرت پنهنجي دل مان ونڊ وٺ هن محفل مان هو اچ جيلاني جي در جهمي جهمي هو اچ جيلاني جي در تي هو اچ جيلاني جي در تي اچ جيلاني جي در تي. جيڪو سڏ ۾ سڏ ڏيندو آ، اوکي ويل ۾ مدد ڪندو آ. جيڪو سڏ ۾ سڏ ڏيندو. اگر دستگي سڏ ۾ سڏ ڏيندو آ پوء رڙ ڪري ڀيڄ دستگي وارو ٻڌايو. جيڪو سڏ ۾ سڏ ڏيندو آ، اوکي ويل ۾ مدد ڪندو آ. اهڙي مرشد ڏي آء هلي، اهڙي مرشد ڏي آء هلي. او سائين آصف ڏي آء هلي، ويندئي روحي سڪون ملي. پوء هوچ جيلاني جي در تي، هوچ جيلاني جي در تي، هوچ جيلاني جي در تي، اچ جيلاني جي در تي. هي راڻي پراڻ سڀني کي چئي ڇڏيو. هن صحن تي سلامي ڀريندي. دل سڏي تون غلامي ڏيندي هن سر تي سلامي ڏيندي دل سڏي تون غلامي ڏيندي هو لهي ڏک سڀ سور ويندئي هو لهي ڏک سڀ سور ويندئي هو راضي تو تي علي به ٿيندئي هو اچ جيلاني جي در تي هو. کي، او جتي ڀل ته وڃڻو آ پار، اهو هٿ مٿي ڪري. ها سهڻي عليء جو شان وڌايا، ملڙوء کي مان خوب جلايا. بولو بولو سخي لال قلندر. سهڻي عليء جو شان وڌايا، ڪٽڙن کي مان خوب جلايا. پوء توهان عاشقن لاء ڇا آهي؟ هو جيڪو نعرو هڻي نربا، اهو هٿ مٿي ڪري. جنهن جو مولا عليء سان پيار، اهو هٿ مٿي ڪري. هو ٽڪيٽ جنت جي حيدر ڏيندو، هن ته فقيرن کي پاڻ سڏيندو. هو جيڪو، هو جيڪو، هو جيڪو جنت لاء تيار، اهو هٿ مٿي ڪري. جنهن جو مولا عليء سان.